السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے سستے ریل۔ اے سوتر، کیا کوں ملا ݙتی پئیں؟ ایہ بس کھڑے ہیں۔ کھڑے تھی آئی میں۔ دوستو، اڄ دے ولاگ کوں شروع کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ دوستو، ماشاءاللہ دیگر the time ہے۔ اڄ ساݙے کنوں سجھ نکتھے پورا دا پورا۔ دیگر the time ہے، بادل آ ڳئن ولا۔ ماشاءاللہ دوستو، اے میݙے کزن دا باغ ہے کھجیاں دا۔ چیک کر گھنو، ماشاءاللہ، اے پورے ٻنے نال تھیندے پئن۔ اللہ پاک انہاں کوں برکت ݙیوے۔ اے ساڳ کھاندے رہندے وے یا کائنا وے؟ نہ، نہ، ساڳ ہݨ کائنی کھاندے۔ چھٹی ہے؟ ہاں۔ ماشاءاللہ۔ چوکھے کریٹ نکل ویندن پنڈ دے۔ مرے پہلے چاون تے سہی، بعد وچ ایندے حساب کرے وے۔ چوکھے کریٹ نکل ویندن۔ ماشاءاللہ، سرمی پھل چائی کھڑن۔ فل لک کے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ اے ماشاءاللہ سفیتا تھیندا پئے۔ اے میݙا کزن سرمی دے داݨے کوں ولھیٹی ݙتی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے پتری کیوں لاتھے سائیں؟ پتری۔ تو ڳنے تھیندے پئن کیویں؟ اے پتہ کیا ہے، شاید۔ اچھا۔ ہاں۔ اے ریپوٹیشن ہے تیݙے دیہات دا۔ ماشاءاللہ، سوہݨا۔ ماشاءاللہ دوستو، لائک فالو ضرور کریسو۔ ماشاءاللہ دوستو، موسم صاف ستھرا بݨا کھڑے، ݙیکھ گھنو۔ ستھرا۔ ہاں۔ توں جو ولاگ بݨیندا پئے۔ ہاں۔ اتھوں اپݨا ہمسائے ٹریکٹر گھن آئے۔ ٹریکٹر نواں؟ ہاں۔ کیڑھا ہے؟ میسی؟ او 385۔ اچھا، انہیں the video ݙکھاؤں دوستیں کوں پچھے؟ ہاں، ݙکھا، ݙکھا۔ دوستو، ویندے ہیں تہاکوں ہم میسی ݙکھیندے ہیں، ہمسائے گھن آئے ہن، انہیں the rate ہی تہاکوں ݙسیندے ہیں، چینل دے نال رہسو۔ ماشاءاللہ دوستو، ٻال کرکٹ کھیݙدے پئن، اساں ہی ہݨ کھیݙݨ والے ہیں۔ بال کیڑھا ہے وے چھورو، ساکوں ݙسیسو محمد صاحب۔ بال کیڑھا ہے سائیں، ہارٹ بال ہے؟ او، اے چھوہر ہارٹ کھیݙدے پئن، اساں ٹینس کھیݙسوں۔ اچھا سائیں۔ جی ہاں۔ اوکے سائیں، اے حال ہے تہاݙا کرکٹ دا۔ جی ہاں۔ ماشاءاللہ پلیئر آندے پئن۔ ہݨ میدان لڳسی۔ لا ݙے وے۔ لا ݙے وو۔ بال لیندے پئے ہن، میں چھوہر آندے پئن۔ اے بال اس رو سخت۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، چھوہر کھیݙدے پئن، ہک سامݨے ہک چھوہر ٻیٹھے، او فزکس کھولی ٻیٹھے۔ پتہ نہیں انہیں دا کیہو جیہاں پیپر ہے، اساں تاں اوویں پڑھدے نسے، ساݙے تاں حالی ݙینہہ زیادہ بچے پئن۔ ماشاءاللہ کرکٹ میدان، اے سامݨے زمین تیار تھیندا پئے فصل واسطے۔ اے چھکا مار انہیں کوں سارے کوں۔ اے سوتر یار، چھوہر کتھے یار؟ اچھا، ݙلدے پئے ہیں سائیں اوندو۔ اوندے کنوں پچھدے ہیں کہ اونکوں لفظ آندا ہی ہے یا کائنا بھائی، میں کماندے اچ ٻیٹھے تھیا، اوویں کھولی فزکس ٻیٹھے، میکوں پتہ ہے پیا اوویں۔ ہاں، میں پڑھیا ہویا تے زیرو پوائنٹ ہاں۔ ہاں۔ ٻہوں سرو محنت سرو زور دا شودا کریندا ٻیٹھے، بس اللہ پاک ہر کہیں کوں کامیاب کرے۔ سامݨے دیگر the time ہے، چینل کوں لائک، فالو، سبسکرائب ضرور کریسو۔ ماشاءاللہ دوستو، میں اوندے کولوں پہنچ چکیا ہاں۔ کماند دے ادھ اچ شودا کتاب یاد کریندا ٻیٹھے، فزکس والا۔ اللہ پاک ایکوں کامیاب کرے۔ اور ایکوں، اے ݙیکھو سامݨے کوٹھی ہے بور والا، اے سامݨے سائیں فزکس کھولی ٻیٹھے شودا۔ اے کماند دا ادھ ہیوے سائیں۔ او کیمرے دے کول منہ لکیندا پئے سائیں، ہݨ میں تاں کشے نہیں آکھ سڳدا۔ محنت اس طرح ہوتی ہے دنیا، تم تو نوکری ہی نہیں دیتے پاکستانیوں کو، کیا ہو گیا؟ ماشاءاللہ، شودا رڑدا ہی میں پہ جی میں۔ اے شودا فزکس کھولی ٻیٹھے، ہݨ میں ایکوں کیا آکھاں؟ سکولیں دا ساݙے دا اے حال ہے، ساݙے ملک دا اے حال ہے، ہݨ بدحالی ایویں چھاندا پئے۔ میں اتھوں کنوں ہک تصویر چھک گھناں۔ شودا ایویں محنت کریندا پئے۔ میݙا کزن تے میں آئے ہاں، اساں آکھیے شودے کوں نوکری گھنا ݙیسوں۔ ہاں۔ ساݙے وس اچ ہووے ہا تاں۔ نہ، نہ، ساݙے وس اچ ہووے ہا تاں۔ آئے۔ اچھا دوستو، اے کرکٹ میدان۔ ماشاء اللہ دوستو، اے ٹریکٹر ہے، ݙیکھ گھنو، 385 میسی، صاف ستھرا ہے سائیں، ہل وی نال ہیسی، ٹائر بالکل جینوئن ہنسی، انجن وی ہر شے اوکے ہے ٹریکٹر دا۔ اللہ پاک انہیں دا نصیب کرے۔ ماشاء اللہ صاف ستھرا ہے۔ دوستو، اے ٹریکٹر دا قیمت ہے 38 لکھ روپیہ، ہل دے نال۔ انہیں ایویں گھدے، میکوں پتہ کائنی زیادہ معلومات دا۔ ساکوں تے آکھے نے 38 لکھ دا اساں گھدے۔ زیادہ معلومات دا انہیں کوں پتہ ہوسی اے، میں نمی ڄاݨدا۔ تو اتھائیں کریندے ہیں اڄ دے مزیدار ولاگ دا اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ، تب تک کے لیے۔